ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. مەن قېرىندىشىڭلار نەبىجان ئەلا. بۈگۈنكى پروگراممىمىزدا بىز گوللاندىيەدىن بىر ئەزىز مېھمىنىمىزنى تەكلىپ قىلدۇق. بۇ ئەزىز مېھمىنىمىز ئارقىلىق گوللاندىيەدىكى مۇشۇ 25-فېۋرال ئۆتكەن، پارلامېنتتا ئۆتكەن ئۇيغۇر قىرغىنچىلىقىنى تەستىقلىغان بۇ قانۇن لايىھەسى توغرۇلۇق ھەمدە گوللاندىيەدە ياشاۋاتقان، گوللاندىيەنى ئەنگە ئالىدىغان ئاقىمدىكى مۇشۇ خىتاي تەشكىلاتلىرىنىڭ بۇنىڭغا بولغان قارشى باياناتنى ئېلان قىلغانلىقى توغرۇلۇق بۇ ھەقتە سۆزلىشىمىز. ھازىر مەن ئەزىز مېھمىنىمىزنى ئېكرانىمغا تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، زەيدىن ئاكا، قانداق ئەھۋالىڭىز؟ ئەلەيكۇم ئەسسالام، ياخشى ئۇكام، ئۆزىڭىز ياخشىمۇ؟ ياخشى، ئاللاغا شۈكۈر ئاكا. ئەۋۋەل سىز ئۆزىڭىز كۆرۈرمەنلىرىمىزگە، كۆرۈرمەنلىرىمىز سىزنى تونۇيدۇ يېقىندىن، شۇنداق بولسىمۇ، ئۆزىڭىزنى بىر قىسقىچە تونۇشتۇرۇپ، قىلىۋاتقان خىزمەتلىرىڭىزدىن بىر ئازراق بىر چۈشەنچە بەرگەن بولسىڭىز ئاكا. باش ئۈستىگە. ئەسسالامۇ ئەلەيكۇم، كۆرۈرمەن دوستلار. مەن قېرىندىشىڭلار زەينىدىن تۇرسۇن. گوللاندىيەدە ياشايمەن. مەن گوللاندىيەگە كېلىپ 20 يىل بولۇپ قاپتۇ. 20 يىل ھاياتىمدا مۇشۇ سىياسىي داۋادا، ئۆزۈمنىڭ، ۋەتىنىمنىڭ مۇستەقىللىق بولۇش، مۇستەقىللىققا ئېرىشىش يولىدا توختىماي بىر كۈرەش قىلغان ئىنسانمەن. بۈگۈن ئىنىمىز نەبىجان ئالانىڭكى تەكلىپى بىلەن، جامائەت بىلەن يەنە بىر دىدار كۆرۈشۈش پۇرسىتىنى بەرگەنلىكىدىن نەبىجان ئىنىمغا رەھمەت. ھەممىڭلارغا مەن زەينىدىندىن قايتا-قايتا سالام. بىزنىڭكى گوللاندىيەدە يېقىندا مۇشۇ بەك ئېسىل خەۋەرلەرنى پۈتۈن دۇنيادىكى جامائەتلەر ئاڭلاۋاتىدۇ. ھەم بۇ 20 يىل مابەينىدە مۇشۇ گوللاندىيەدىكى سىياسىي تەشكىلاتلار، مۇشۇ جامائەتلىرىمىزنىڭ كۈچىشى، داۋاملىق ئىزچىل ھالدا مۇشۇ داۋاغا ناھايىتى ساغلام بىر پوزىتسىيەدە بولغانلىقىدىن، بىز بۈگۈنكى كۈندە گوللاندىيە ھۆكۈمىتىدىن ناھايىتى ئۇتۇقلۇق بىر نەتىجىنى قولغا ئالدۇق. بۇ شۇنداقلا بىزنىڭ گوللاندىيەدىكى ئۇيغۇر جامائىتىنىڭ قانچىلىك ساغلام، قانچىلىك دۇرۇسلۇقىنى ئىپادىلەپ بېرىدۇ دەپ ئويلايمەن. مەن ئۆزۈمنى مۇشۇنچىلىك تونۇشتۇرۇپ تۇراي، ھەممىڭلارغا رەھمەت. ئەمدى سىز، ئۆزىڭىزنىڭ بىر تەشكىلات بار، ئاساسلىق مۇشۇ يەرلىك خەلقلەردىن تەشكىللەنگەن. بۇ توغرىلىق ئازراق بىر چۈشەنچە بېرىپ بەرگەن بولسىڭىز. قانداق خىزمەتلەرنى قىلىۋاتىدۇ تەشكىلاتلار؟ بىزنىڭكى، خوش، يەنى بىز چەت ئەلگە، غەرب ئەللىرىگە چىقىمىز، ۋەتەندىكى زۇلۇمنى ئاڭلىتىمىز دەيمىز. بۇ يەردە چوقۇم بىز ئۆزئارا بىر-بىرىمىزگە داۋانى تونۇشتۇرۇش ئەمەس، مۇشۇ يەرلىك خەلققە ئاڭلىتىمىز دەيدىكەنمىز، چوقۇم يەرلىك خەلقتىنمۇ بىر نەرسە ئەچىقىشىمىز كېرەك بولۇپ قالدى. بۇ بەك زۆرۈر بولۇپ قالدى. ھەم بىز مۇشۇنىڭغا موھتاج بولۇپ قالدۇق. چۈنكى تۇرۇۋاتقان دۆلەتلىرىمىزنىڭكى شەرقىي تۈركىستاندا بولاۋاتقان زۇلۇمنى ئاڭلىتىش بەك مۇھىم سىياسىي خىزمەتلەرنىڭ بىرسى بىزنىڭكى. مەن 10 نەچچە يىل گوللاندىيە مۇشۇ ئۆزىمىزنىڭكى تەشكىلاتلىرىدا خىزمەت قىلدىم. ئاخىرىدا ھېس قىلدىمكى، بىزنىڭكى بۇ تەشكىلاتلىرىمىزدىكى خىزمەتلىرىمىز يەنە يېتەرلىك بولمايۋاتقانلىقىنى ھېس قىلدىم. شۇنىڭ بىلەن 7-8 يىل بولۇپ قالدى. مەن ئۆزەمنىڭكى مۇشۇ ئۇيغۇر تەشكىلاتلىرىمنىڭ سىياسىي پائالىيەتلىرىگە ئاكتىپ قاتنىشىۋاتىمەن. ئەمما ئۆز ئالدىمىزغا يەنە مۇشۇ يەرلىكلەردىن بىر كۈچ چىقىرىلى دەپ، گوللاندىيەدە بىر تەشكىلات قۇردۇم. ھازىر بۇ تەشكىلات ئەزالىرىمىز گوللاندىيەلىك بولۇپ، 300دىن ئارتۇق گوللاندىيەلىكلەر بار. بۇلار خۇددى ئۇيغۇرلارغا ئوخشاش، خۇددى ئاشۇلار بىزنىڭ ئاشۇ زۇلۇمىمىزنى كۆرگەن بىر ھېسسىياتتا بىزگە ياردەم قىلىۋاتىدۇ. ھەم بەك جىق خىزمەتلەرنى ئەپ باردۇق. بۇ تەشكىلاتىمىزدا ھەر خىل، مۇشۇ گوللاندىيەدىكى پۈتۈن پارتىيىدىن ئادەملىرىمىز بار. ھەم سەنئەتكارلىرىمىز دەيمىز، مۇشۇ يازغۇچى، شائىر، ھەر ساھەدىن بار. بۇنداق بولغاندىن كېيىن بۇ تەشكىلات بىزنىڭ مۇشۇ ئۇيغۇر تەشكىلاتلىرىمىزنىڭكى خىزمىتىدە يېقىندا ياردەم بولاۋاتىدۇ. مەسىلەن، بۇ يەردە بىر زىددىيەت ياكى بۇلارنىڭ قىلىۋاتقان خىزمىتىنى توختىتىپ قويۇش ئەمەس، يەڭ ئىچىدە، مەسىلەن، گوللاندىيە ئۇيغۇر تەشكىلاتلىرىمىز مەلۇم بىر پارتىيە بىلەن كۆرۈشكەن بولسا، بىزمۇ بېرىپ كۆرۈشكەن بولساق، بۇ يەردە گوللاندىيە بىزنىڭ ماۋۇ ئۆزىمىزنىڭ تەشكىلاتى قەتئىي ئاشۇ يەرلىك بىزنىڭ ئۇيغۇر تەشكىلاتلىرىنى ھۆرمەت قىلغان ئاساستا، بۇ يەردە بىزمۇ كەلدۇق، سەنمۇ كەپسەن دەيدىغان گەپ يوق. ناھايىتى بىر ئىتتىپاق، ناھايىتى جانلىق بىر كەيپىياتتا گوللاندىيەدە بۇ داۋا بولۇپ كېتىپ بارىدۇ. دېمەك، بولغىنىم مەن بۇنى جىق سۆزلەپ كېلىۋاتىمەن، ئەبىجان ئۇكام. مۇشۇ سىياسەتچىلىرىمىز، مۇشۇ ھەر بىر غەرب ئەللىرى تۇرۇۋاتقان سىياسەتچىلىرىمىز بولسا ئاشۇ يەرلىكلەردىن، ئازدۇر كۆپتۇر ئادەملەرنى يىغىپ، مۇشۇنداق بىر تەشكىلات قۇرۇپ قويۇش بەك زۆرۈركەن ھەم بىزگە بەك مۇھىمكەن بۇ نەرسە. ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئەلۋەتتە، سىلەرنىڭ ئۇ گوللاندىيەدە، گوللاندىيە ھۆكۈمىتى پارلامېنتى بىلەن مۇنداق دوستلۇق گۇرۇپپىسى دەيدىغان نېمە بارغۇ دەيمەن سىلەرنىڭمۇ؟ ئەلۋەتتە، بىزنىڭ تەشكىلات شۇ دوستلۇق گۇرۇپپىنى ئىچىگە ئالغان. بىز پارلامېنت ئىچىگە كىرىپ مەخسۇس بىر دوستلۇق گۇرۇپ دەپ جاكارلىمىدۇق. چۈنكى بۇ يەردە بىزنىڭ تەشكىلاتلىرى بار. بايام دەپ كەلگەندەك، بىز تەشكىلاتلار ئوتتۇرىلىقىدا توقۇنۇش بولمىسۇن. گەرچە بىزنىڭ مەسىلىمىزدە مۇشۇ يېقىنقى مۇشۇ گوللاندىيە ھۆكۈمىتىنىڭ پوزىتسىيەسىنىڭكى ئۇيغۇر مەسىلىسىدە ئاكتىپ، ناھايىتى جانلىق بىر نەرسە بولۇشىنىڭ سەۋەبىمۇ مانا مۇشۇ يەرلىكلەرنىڭ جۈگۈرۈشى. يەرلىكلەر بۇ جەھەتتە جىق خىزمەت قىلدى. ئەمدى بۇلار ئۆزىنى كۆرسىتىش ئۈچۈن ئەمەس. ئۆزىنى مەلۇم بىر رەھبەر بىلەن رەسىمگە چىقىرىش ئەمەس. بۇلارنىڭكى ھەقىقىي بىر پاكلىق بىر ھېسسىياتى بىلەن ئۇيغۇرلارغا ياردەم قىلىش دېگەنلا گەپ بار بۇلاردا. شۇڭا بىز دوستلۇق گۇرۇپ دېمەكچى، بىزنىڭ ھازىر مۇشۇ تەشكىلاتىمىز ئەمەلىيەتتە شۇ گوللاندىيەدىكى دوستلۇق گۇرۇپپىمىز ئەمدى بۇ. ھە، شۇ. ئەمما بۇنى بىز يەنە بىر قول قويۇپ قويدۇق. ئەمدى بىزنىڭ تەشكىلاتلىرىمىز بولسا مۇشۇ يولدا بىر تەرەققىي قىلسا، ئەگەر پەقەت تەرەققىي قىلالمىغان چاغدا ياكى مۇشۇنداق ئىش بولمىغان چاغدا، ئەلۋەتتە بىز بۇ ئورۇنغا ھەر زامان ئۆزىمىزنى بېكىتەلەيمىز دېمەكچى ئەمدى. توغرا ئاكا. ئۇنداق بولسا مۇشۇ 25-فېۋرال گوللاندىيە پارلامېنتىدا قارار ماقۇللاپ، شەرقىي تۈركىستاندىكى مەسىلىنى ئۇيغۇر قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلغان بولدى. يەنى ياۋروپادا تۇنجى بولۇپ ئېتىراپ قىلغان دۆلەت بولۇپ ھېسابلىنىدۇ. بۇنىڭ ئەھمىيىتى توغرىلىق بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بۇ گوللاندىيەدىكى ئۇيغۇر جامائىتىگە نىسبەتەن ھېلىقى بىر خۇشاللانلىق، بىر بۈيۈك بايرام بولدى بىز ئۈچۈن. ئەمدى شۇ قانۇن ماقۇللاندى دېگەن چاغدا نەبىجان ئۇكام، كۆز يېشى قىلدۇق. چۈنكى 20 يىل سىياسەت قىپتۇق. پۈتۈن جامائەت بىلەن بىرلىكتە مۇشۇ دەردىمىزنى ئاڭلىتىمىز دەپتۇق. بىرىنچىسى، ۋەتەندىكى شۇ مىللەتنىڭ ئاھۇ زارىنى ئاللا قوبۇل قىلدى دېگەن گەپ ئۇكام. ئەلۋەتتە. بۈگۈنكى كۈندە بىز بىلەن دىنىي، كۈلتۈر ھېچقانداق ئالاقىسى يوق بىر مىللەتنىڭكى، ئەي خىتاي، زۇلۇمۇڭنى توختات، شەرقىي تۈركىستاندا زۇلۇمۇڭنى توختات دەپ بۈگۈنكى كۈندە بىر قانۇن ماقۇللانغانلىقى بىزگە ناھايىتى بىر چوڭ خۇشاللىق ئىش بولدى. گوللاندىيەدە زادى توختاشماي تېلېفون قىلىشىپ كەتتۇق. ئۇ كەيپىياتنى ئېغىز بىلەن ئىپادە قىلىش، بەلكى بەك ئاجىز كېلىمىز بۇنىڭدا. ئەمما شۇنچىلىك بىر سۆيۈندۇق، شۇنچىلىك سۆيۈندۇق گوللاندىيەدىن. بۇ يەردە گوللاندىيە ھۆكۈمىتى 25-چىسلا بۇ قانۇننى چىقىرىدىغىنىنى خىتاي ئويلاپ چۈشىگە يەتمىگەن. يەنە بىرسى، گوللاندىيە ھۆكۈمىتى بۇ قانۇننى ئۆتكۈزۈش يولىدا بۇلارمۇ ناھايىتى، چۈنكى سىياسەتتە ناھايىتى ئالدىدا كېتىپ بارغان بىر دۆلەتلەرنىڭ بىرسى دۇنيادا بۇمۇ. بۇمۇ سىياسەتتە ناھايىتى خىتايغا چىرايلىق بىر ۋاسىتە بىلەن بۇ قانۇننى ئۆتكۈزۈشكە گوللاندىيە ھۆكۈمىتىنىڭمۇ ياردىمى چوڭ بولدى بۇنىڭدا. چۈنكى بۇنى ئۇيغۇر قىرغىنچىلىقنى دەپ كۆتۈرۈپ پارلامېنتقا ئەكىرگەن پارتىيە ئۇنچىلىك بۈيۈك پارتىيە ئەمەس. خىتاي بۇنى ئويلىدى، بۇ پارتىيىنىڭ ئۆتمەيدۇ، دېدى خىتاي. شۇ خىيالدا ئويلىدى، بۇنچىلىك پارتىيىنىڭ بىر نېمىسىنى پارلامېنتتا ئېتىراپ قىلىپ كەتمەيدۇ دەپ. ئەمەلىيەتتە بۇ ئىش ئىككى ئىشچىدىن بىر يەرگە كەپ بولغان، پىشىپ بولغان بىر مەسىلە. ئەمما دۆلەت ئالدىدىكى بىر نەچچە پارتىيە سۈكۈت تۇتتى. چۈنكى ئۇلار دەرەك ئارىلاشسا، يەنە خىتاي بىلەن بولىدىغان باردى-كەلدىلىرى بار. يەنە خىتاي ئۈچۈن گەپ قىلىدىغان بىر نەچچە پارتىيە قالمىسا بولمايدۇ بۇ يەردە. بۇ پارتىيىنىڭ ئەكىرىشى باشقا چوڭ پارتىيىلەرنى، بۇ شۇ گوللاندىيەدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىمىز، بىزنىڭ تەشكىلاتلار، ھەممىمىزنىڭ تەڭ كۈچىشى بىلەن ئۇ كۈنى خىتاي ھەقىقەتەن ھەيران قالدى. گوللاندىيەنىڭ بۇنداق بىر قانۇن چىقىرىدىغىنىنى ئويلىماي قالدى. ئەگەر خىتاي مۇشۇ قانۇننى گوللاندىيە ھۆكۈمىتى باشتىكى بۈيۈك پارتىيىنىڭ بىرسى ئېچىق دېگەن بولسا، خىتاي پۈتۈن كۈچى بىلەن كۈچەيتتى. چۈنكى چوڭ پارتىيە چىقىۋاتىدۇ بۇنى ئالىدىغان. ئەمما خىتاي بۇ قانۇننى گوللاندىيەدىن ئۆتمەيدۇ دېدى. ھەي خىتاي! خىتاي دۇنيا سىياسىتىنى چۈشەنمەيدۇ، نەبىجان ئۇكام. ئۇ سىياسەتنى پۇلغا يۆلەپ ئوينايدىغان خەق. شۇنداق، شۇنداق. پۇل بىلەن سېتىۋالىمەن، شۇ پۇل بىلەن. چۈنكى خىتاي تارىختىن بۇيان، مۇ 70 يىلنىڭ ياغى، مۇشۇ دۇنياغا خىتاي ھۆكۈمىتى كىرىپ، بىرلەشمە ئىشىككە ئورۇن ئالغىچە خەلقىنى ئاچ قويۇپ، پۇل بىلەن شۇ رەھبەرلەرنى بېقىپ كەلدى، دۇنيادىكى پادىشاھلارنى، رەھبەرلەرنى. بۇنداق بولغاندىن كېيىن بۇ سىياسەتنى ئاشۇنداق بولىدۇ دەپ ئويلىغان. يەنە بىرسى، گوللاندىيە بىلەن خىتاينىڭ سودا بىرلىشىپ قىلىۋاتقان تىجارىتى گەپ توغرا كەلمەيدۇ، بەك چوڭ سان. خىتايمۇ ئويلىدى، گوللاندىيە بۇنداق قىلالمايدۇ، چۈنكى بىزنىڭ چوڭ تىجارىتىمىز بار بۇنىڭ بىلەن. بۇ بىر كىچىك پارتىيىنىڭ ئەكىرگەن نەرسىسى، ئۈچىنچىمۇ، تۆتىنچى ئورۇندا تۇرىدىغان بىر پارتىيىنىڭ نەرسىسى بۇلار ئېتىراپ قىلمايدۇ دېگەنتى. ئاللانىڭ كۆزى بار. ئېتىراپ بولدى. بىزگە شۇنچىلىك بىر خۇشاللىق ئېلىپ كەلدى. ئەمما گوللاندىيە ئامېرىكا، كانادادىن قالغاندىن كېيىن دۇنياغا ھەقىقەتەن ئۆزىنىڭ بىر ئىنسانپەرۋەرلىكىنى كۆرسەتتى ھەم مۇش يولدا ھەر زامان ئۇيغۇرنىڭ ئارقىدا تۇرىدىغانلىقىنى ئۆزىنىڭ دەلىل ئىسپاتى بىلەن دۇنياغا كۆرسەتتى. بۇنداق خۇشاللىنارلىق ئىشتا نەبىجان ئۇكام خوش بولمامدۇق؟ بۇنى ھازىر بىز ئاۋروپادىكى بۇ گوللاندىيەدىكى ئۇيغۇرلارغىلا ئەمەس، پۈتۈن ياۋروپادىكى ئۇيغۇرلار، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارغا بىر خۇشاللىق، بىر سۈرپرىز دەپ ئويلايمىز. بىزمۇ خۇشال بولدۇق، ئاكا. بىزمۇ شىۋېتسىيەنىڭ مۇشۇنداق بىر ئاۋازغا، بىر، ئىنشاللا بىر كۈنى بىر نېمە قىلىپ قالار دەپ شۇنىڭدا ئۈمىدتە تۇرۇۋاتىمىز. ئەمما شىۋېتسىيە ئۆزىڭىز بىلىسىز، بىراز سوغۇققان، بىراز بىتەرەپ دۆلەت بۇ. ھېچقانداق بىر پىراڭ-چۇرۇڭغا ئارىلاشمايمەن دەيدىغانراق ياشايدىغان. ئەمما قانداق بولمىسۇن، گوللاندىيەنىڭ بۇ قارارى ياۋروپاغا بىر ئۈلگە بولدى دەپ ئويلايمەن. ئەلۋەتتە. ياۋروپا، ھەر بىرىمىزنى، ياشاۋاتقان ياۋروپادىكى ئۇيغۇرلارنى خۇشال قىلىش بىلەن بىرگە بىر ئۈلگە بولۇپ باشلامچىلىق رولىنى ئوينىدى دەيمىز. گوللاندىيە ئۆزىمۇ مۇنداق ھېلىقى، مۇنداق قاراقچى، مۇنداق لۈكچەك دۆلەت بولغاندىكىن، ئانچە-مۇنچە بولۇپ كەتتى. ئەلۋەتتە، ئەلۋەتتە، ئەلۋەتتە. دەيمىز ئەمدى. دېمەك، نېمە دېگەندە، بۇ يەردە يەنە بىر نەرسە، ئاكا. ھەر بىرلىرىدەك سىلەردەك تەشكىلاتلار، ئاندىن كېيىن سىياسىي ئاكتىپلار، ئانىڭدىن كېيىن شۇ يەردىكى ئۇيغۇر جامائىتىنىڭ گۇۋاھلىق بېرىشىنىڭ نەتىجىسى يەنە بىر يۈز. شۇنداقمۇ يا؟ ئەلۋەتتە، ئەلۋەتتە. چۈنكى بىزنىڭكى ئىزچىل تۈردە، مەسىلەن، ھازىر سىلەر خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىدا، ئەلچىخانىسىنىڭ ئالدىدا نۆۋەت تۇرۇپ نامايىش قىلىۋاتىسىلەر. ئۇنىڭ ئالدىدا ئابدۇرېھىمجان قېرىندىشىم 2 يىل بولدىمۇ، ئەيتاۋۇر ئىزچىل تۈردە ئۇ مەيداندا نامايىش قىلدى. دېمەك، مۇشۇنىڭ توپلىنىپ، توپلىنىپ، مەسىلەن، نۇرغۇن ئاخباراتلار ئاشۇ يەردىن ئاشكارىلاندى. مەسىلەن، ئاسىيا خانىم تەرىپىدىن نۇرغۇن بىر نەرسىلەر ئاشكارىلانغان بولدى. دېمەك، ھەر بىرىڭنىڭ مۇشۇ خىزمىتى توپلىنىپ، توپلىنىپ، يۈكلىنىپ بىر ئاخبارات بولۇپ، مۇشۇ قارارنىڭ ئۆتۈشىگە بىر تۈرتكە بولدى دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، ئەلۋەتتە. شۇڭا مەن باشتىلا دەپ كەلدىمغۇ، بۇ قانۇننىڭ ئۆتۈشى گوللاندىيەدىكى ئاق كۆڭۈل قېرىنداشلىرىمغا مەسئۇل بۇ نەرسە. ئەلۋەتتە. يەنە بىرسى، بىز ئاۋروپادا ئەمدى مۇنداق ئۆزىمىزنىڭ ئۇيغۇرچە زاغرا تىلدا دېسەك، ئاۋروپادىكى ھەر قانداق بىر دۆلەتتىكى ئۇيغۇرلاردىن مەيدىمىزنى كېرىپ يۈرىمىز ئەمدى. نېمە ئۈچۈن بىز قىلالىدۇق، شۇنداقمۇ؟ بىز قىلالىدۇق. ئەمدى بۇ يەردە گوللاندىيەدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى بولسۇن، ئۇيغۇرلار بولسۇن، سىياسەتچىلىرى بولسۇن، گۇۋاھچىلىرى بولسۇن، پائالىيەتچىلىرى بولسۇن، ھەممىسى دۇنياغا ئىسپاتلىدى ئۆزىنىڭ پاك بىر سىياسەت قىلغانلىقىنى. بۈگۈنكى كۈندە ئاۋروپادا نەبىجان ئۇكام، ئاۋروپاغا تاشلاپ بەردۇق، ئەمدى سىلى بىر كەممەمسىلەر دېدۇق. ئەلۋەتتە، بۇ قانۇن، بۇ ھەممىسىدىن تولۇق ئۆتۈپ كېتىشى ناتايىن. ئەمما دۆلەت قانچە جىق ئۆتسە، ئۆتمىگەن دۆلەتمۇ بىر شەكىلدە خىزمەت قىلىدۇ ئۇلار. چۈنكى غەربنىڭكى بۇ دۆلەتلەر ئارا ئۆزىنىڭ ئورتاقلىقى ئوخشاشلا بىر نەرسە. مەسىلەن، گوللاندىيە چىقاردى، يەنە باشقا دۆلەتلەر چىقىدۇ. ئاۋغانسېرى يەنە نۇرغۇن بىزنىڭكى مۇشۇ قېرىنداش دۆلەتلىرىمىزگىمۇ تەسىرى بولىدۇ بۇ. مەسىلەن، گوللاندىيەنىڭكى، ئامېرىكىنىڭ، كانادانىڭ چىقارغان بۇ قانۇندا تۈركىيەمۇ بىراز مىدىرلاۋاتىدۇ ئەمدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى باشقا نەرسە نېمە قىلىپ بەك زات ئاتىپ كەتمىسىمۇ، ئەمدى ماۋۇ بىر قېرىنداش ئەمەس، بىر مىللەتتىن چىقىۋاتقان ئىنكاس بولغاندىكىن، ئۇنىڭدىن بىراز ئادەمدە خىجىل بولىمىزغۇ بىز مانا، خىجىل. بەلكى ئۇنداق بولۇپ قالار دەيمەن. تۈنۈگۈن ئەمدى تۈركىيە پارلامېنتىدا بۇ قارار رەت قىلىندى، ئاڭلىدىڭىز ئەخچان. ئاڭلىدىم. تۈنۈگۈن 10-مارت ئاق پارتىيە بىلەن مىللەتچى پارتىيىنىڭ ۋاز كېچىشى، ئاق پارتىيىنىڭ رەت قىلىشى بىلەن بۇ قارار نېمىدىن ئۆتەلمىدى، نېمىگە كىرەلمىدى، مەجلىسكە نېمە قويۇش، ئاۋاز قويۇشقا. دېمەك، نېمە بولدى دېگەندە، سىز دېگەندەك، ئەمدى ئاش قېرىنداشلىرىمىز ئۇنى تۈركىيەنى بىر نېمە دەپ تىللىمايمىز، خاپا بولمايمىز. يوق، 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 يوق. ھېلىقى دۆلەتلەردىن خاپا بولايدىغان نېمە يوق. مەسىلەن، باشقا ئاڭلىغۇچىلىرىمىزغا دەۋاتىمەن. ھە دېسىلا، ھېلىقى بىزگە بىر قارشى مۇنداق ئىش بولسىلا، ئۇلاردىن خاپىلاپ قالىدىغان. چۈنكى ئۇلارنىڭ ئۆزىگە چۈشلۈك بىر ھېلىقى دۆلەت سىياسىتى بار، دۆلەت مەنپەئەتى بار. ھېچكىم ئۆزىنىڭ دۆلەت مەنپەئەتىنى قۇربان قىلىپ باشقا ئادەمگە ئىگە چىقمايدۇ. خۇددى بىزمۇ شۇ. بىزمۇ ھازىر، مەسىلەن، مەن دۆلەت ئۆزۈمنىڭ مەنپەئەتىنى قۇربان قىلىپ باشقا قوشنامغا ئىگە چىقالمايمەن. شۇنىڭ ئۈچۈن بۇ نەرسىلەردە بىز سىياسەتتە بىز، سىز دېگەندەك بىز يېتەرلىك خىزمەتنى قىلالىدۇقمۇ، قىلالمىدۇقمۇ؟ بىز شۇ دۆلەتتە لوببىچىلىقىمىزنى ياخشى قىلالىدۇقمۇ، قىلالمىدۇقمۇ؟ بىز خەلقنى ئويغىتالىدۇقمۇ، ئويغىتالمىدۇق؟ ھۆكۈمەتكە، مەجلىسكە بېسىم قىلىدىغان شۇ خەلق ئاشۇ يەردىكىچۇ. مەسىلەن، سىز دېدىڭىز، ئاينا ھازىر سىزنىڭ 380، 400گە يېقىن يەرلىكتىن بولغان ئەزالىرىڭىز باركەن. دېمەك، مۇشۇلار ھەر ساھەدە كەسىپ بىلەن شۇغۇللىنىدىغانلار. ئەلۋەتتە. يەرلىك گوللاندىيەلىكلەر. سىز بۇلارنىڭ ئارقىلىق مەيلى بۇ سوتسىيال مېدىيادا بولسۇن، مەيلى ئۇلارنىڭ ئۆزىنىڭ ئەتراپىدىكى ئاخبارات ۋاسىتىلىرى بولسۇن، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئاڭلىتىش، ئۇيغۇر قىرغىنچىلىقىنى ئاڭلىتىشتا ناھايىتى مۇھىم رول ئويناۋاتىدۇ. شۇنىڭغا ئوخشىغان شەكىلدە بىزمۇ قىلالمىغان مەيلى تۈركىيە بولسۇن، مەيلى شىۋېتسىيە بولسۇن، بىزمۇ، بىز شۇ ئەتراپىمىزدىكى شىۋېتلىككە، تۈركلىككە ياخشى خىزمەت قىلالىدۇقمۇ، قىلالمىدۇقمۇ؟ بۇ مەسىلىدە ئويلانساق، ناھايىتى ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن، ئاكا. نەبىجان، بۇ يەردە بىر مەسىلە بار. ئاۋروپادا بىز تۈرك قېرىنداشلىرىمىزدىن بەزى تەشكىلاتلىرىمىز ئىقتىسادىي ياردەم ئالسۇن. ئۇلار بىزگە ئىقتىسادلا ياردەم قىلسۇن، تۈرك دەرنەك، ھۆكۈمەت دەرنەكلىرى، تەشكىلاتلىرى. ئەمما ئۇلارنى دىرېكت بىز بۇ داۋاغا سۆرەپ ئەكىرمەيلى. چۈنكى ماندا دېگىنىمنىڭ سەۋەبى، ئاۋروپالىقلار بەك مىللەتچى. بىز بىر ئىش قىلىشنىڭ ئالدى كەينىدە بىز ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرى بىلەن بۇلارنىڭ مۇناسىۋىتىنى باشتا بىر ئايدىڭلاشتۇرىلىچۇ، نەبىجان. چۈنكى بىزگە نەچچە مىليون ئادەم كېرەك ئەمەس نامايىش قىلىپ بېرىدىغان. نەچچە مىليون تۈركنى بازارغا ئەچىقىپ، بىز ئۈچۈن شەرقىي تۈركىستان مۇستەقىللىققا ھۆرلۈك مۇش نامايىشلارنى قىلساقمۇ، چۈنكى گوللاندىيەلىكلەر ئاۋروپالىقلارغا ئوخشاش. بۇلار دەيدۇ، بۇلار نېمە ئۈچۈن گوللاندىيەدە قىلىدۇ، تۈركىيە، ئەنقەرەدە قىلسا بولمامدۇ بۇ نامايىشنى؟ نېمە ئۈچۈن بىزنىڭ دېموكرات دۆلەتكە كىرىۋېلىپ، بۇلار سىلەرنىڭ داۋانى قىلىدۇ؟ ئەگەر قىلىدىغان ئىش بولسا، مۇشۇنداق قىلسۇن، بىز ئولتۇرىلى دەيدىغان بىر نەرسە شەكىللىنىپ قالدىچۇ بۇ يەردە. بىزنىڭ دەۋاتقىنىمىز شۇ ئىمكانىيەت بار. تۈركىيەدە تەشكىلاتلىرىمىز ئوبدان قىلىۋاتىدۇ. تۈركىيەدىكى جامائەتلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. بىزنىڭ مەيلى مائارىپ جەمئىيىتى بولسۇن، باشقا تەشكىلاتلىرىمىز بولسۇن، ئوبدان قىلىپ كېلىۋاتىدۇ ئىشنى، ئۆزىگە تۇشلۇق بىر خىزمەت قىلىپ كېلىۋاتىدۇ. ئەمما دۆلەت قولىدىن ئۆتكۈزەلمەيدىغان ئىشنى ئامال يوقكەنچۇ بۇنىڭدا. چۈنكى دۆلەت بىلەن دۆلەت ئوتتۇرىلىقىدىكى مەنپەئەتى، يا نۇرغۇن نەرسىلەر بار بۇ ئوتتۇرىلىقتا. بەلكى بەزى نەرسىلەردە تۈركىيە سەل بىر ئېغىر بېسىقلىق بىلەن ھەل قىلىۋاتىدۇ بۇ مەسىلىنى. ئەمما تۈركىيە ھېچ زامان قولىنى، ئۇيغۇرلارنى قولىنىڭ ئارقىدا ئىتتىرىۋەتكىنى يوق. يەنە قېرىنداشىم دەۋاتىدۇ. شۇڭا دەيمەن، سىز بايام دەپ ئۆتۈپ كەتكەندەك، بىز بەزى ئۆزىمىزنىڭ قېرىنداش دۆلەتلىرىنى ھېلىقى ئۆزىمىزنىڭ ئاچچىقى بىلەن، ئۆزىمىزنىڭ ھېسسىياتى بىلەن، قانۇننى ئۆتكۈزەلمىدى، بۇلار بىلەن بىز قېرىنداش ئەمەس، تۇغقان ئەمەس، مانداق گەپنى قىلمىساق. چۈنكى بۇ داۋانىڭ باشتىن ئاخىرىغىچە ساھىبى بىز. بىز ئۇيغۇر داۋاسى، بىز ئۇيغۇر قىلىمىز بۇ داۋانى. شۇنداق. يا، بۇنداق بولغاندىكىن بىز يېڭى ئادەملەرنى بىزگە ياردەم قىلىدىغان، بىراز خىتايغا بەك يۆلىنىۋالمايدىغان دۆلەتكە بىز يۆلىنىشىمىز مۇھىم، بەك مۇھىم بۇ. شۇڭا دەيمەن، بۇ ھېلىقى تۈركىيەدىن بولسۇن، ئەرەب مۇسۇلمان ئەللىرىدىن بولسۇن، رەنجىمەيلى. باشتا ئۆزىمىزدىن رەنجىيلىچۇ، نەبىجان ئۇكام. بىز خىزمەتنى ئوبدان قىلالمىغانلىقتىن نۇرغۇن نەرسىمىزدە تازا تەڭپۇڭ ماڭمايۋاتىدۇ. بۇنى بىر ئادەمنى تىللاپ، بىر ئادەمنى، بىر دۆلەتنى خارلىغان بىلەن ئىشىمىز پۈتمەيدۇ، نەبىجان بۇ. شۇنداق. شۇنداق ئاكا. شۇنداق. ئەمدى يەنە بىر مەسىلە ئاكا، ئەمدى گوللاندىيەدە بۇ 25-چىسلا، 25-فېۋرال بۇ قارار ماقۇللىغاندىن كېيىن پارلامېنتتىن. بۇ ئاقىمدىكى، بۇ گوللاندىيەدىكى ئەنگەلدۈرۈلگەن بۇ خىتاي تەشكىلاتلار، ئاممىۋى تەشكىلاتلار ھەر خىل نامدا دۆلەتنىڭ بەلكىم مەلۇم مەبلىغىنى ئېلىۋاتقان بولۇشى مۇمكىن. مەسىلەن، فېدېراتسىيونلارغا مەبلەغ بېرىدۇ، دۆلەتتىن ئاجرىتىدىغان پۇل بار. مەسىلەن، شىۋېتسىيەدىن بار، فېدېراتسىيون بولۇپ تەشكىللەنسە. ئەمدى بۇرۇنلاردا تەشكىلات بولسىلا بېرەتتى. ھازىر ئۇ بەلكىم ئۇ يەردىمۇ ئۇ سىياسەتلەر قالدى، بىزنىڭكىدىمۇ قالدى. ئەمما مۇشۇلار فېدېراتسىيون 54 تەشكىلاتكە ساناپ باقسام، مۇشۇلار توغرىلىق بۇلارنىڭمۇ قارشىلىق شەكلىدە بۇلار مۇشۇ باياناتنى سەن ئېلان قىلدىڭ دەپ، گوللاندىيە ھۆكۈمىتىگە نارازىلىق بىلدۈرۈشىنى قانداق چۈشىنىمىز ئاكا ئەمدى؟ ھە، ئۇكام، ماندا گەپ. بۇ گوللاندىيە پارلامېنتىدىن ئۆتكەن قانۇن، بۇ بىر كىشىلىك ھوقۇق قانۇنى ئەمەسچۇ ئۇكام بۇ. بۇ ئىرقىي قىرغىنچىلىق دېگەن گەپ. بۇ ناھايىتى بىر ۋەھشىي قانۇن بۇ. بۇ قانۇننىڭ ماھىيىتىنى ما ئارقىڭىزدا تۇرغان ما خىتايلار چۈشەنمەپتۇ. يەنە بىرسى، دېموكرات دۆلەت، قانۇنلۇق دۆلەتتىن چىققان بىر قانۇن، ئۇ قانۇن بولىدۇ ئۇكام. ئۇ خىتاينىڭ يالغان مىللەتچىلىكى بىلەن، يالغان ھېسسىياتچانلىقى بىلەن بۇ ئىشنى ھەل قىلالمايدۇ. چۈنكى بۇ ئۆتۈپ كەتتى. بۇ ئىنكاس بىلدۈرۈشى مۇمكىن. بۇنىڭ ئىنكاس بىلدۈرۈشى قانداق بولىدۇ؟ ئۆزىنىڭ قانداقلىقىنى مۇشۇ دۆلەتكە ئۇقتۇرۇۋاتىدۇ. ئەلۋەتتە، بۇنى بىز چىقىپ بولغۇچە دەرھال تەرجىمە قىلىپ ئېۋەتىدىغان يەرلەرگە ئېۋەتىپ، بىزمۇ جىم ئولتۇرمايۋاتىمىز. بىز خىتاينىڭ مۇشۇنداق بىر نەرسە چىقىپ قالسا، توپا چىقىرىۋېتىمىز، ئېۋەتىدىغان يەرلەرگە ئېۋەتىپ. مەسىلەن، مەن سىزگە بىر ئىشنى دەپ بېرەي. مەن رېستوران ئاچتىم روتتېردامدا، 5 يىل بولدى، ئۇكام. مېنىڭ رېستورانىمنى ئېچىپ 2 يىلدىن كېيىن، رېستورانىمنىڭ ئۇدۇلىغا 100 مېتىر ئارىلىققا خىتاي مۇشۇ دەرنەكتىن بىرنى ئاچقان. بۇ دەرنىكى ئادەم يوق، ئەمما بىر ئىككى دىجورنى قىلىدىغان خىتاي بار، كۈندە بار. ھەم بۇ دەرنىكىنىڭ ئالاھىدىلىكى نېمە؟ مەسىلەن، بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا، ئەندىكى دىلشات رېشىتلار كەلسە، بۇلار بەش يۇلتۇزلۇق بايراقنى يوغان ئاسىدۇ. ھە، مۇشۇ دىلشات رېشىت بىلەن دولقۇن كەلسىلا ئاسىدۇ بۇنى. بۇ ئەينى ۋاقىتتا بۇ رېستورانغا نۇرغۇن بۇزغۇنچىلىق، نۇرغۇن ئىشلار بولۇپ كەتكەندىكىن، مەن بۇنى بەزى ئورۇنلارغا ئىنكاس قىلغان، شپىيون مالا. مالا مېنىڭ ئىشىمنى بۇزۇۋاتىدۇ. ماڭا مۇنداق، مۇنداق قىلىپ كېتىپ بارىدۇ دېسەم، گوللاندىيەدىكى بەزى ئورۇندىكىلەر ماڭا بەرگەن جاۋابى، سىلەرنىڭ دەردىڭلارنى بىز ئۇقىمىز. سىلەر ئېغىر ئۇرۇلدۇڭلار. شۇڭا سىلەرگە خىتايلار كۆرەنسىلى شپىيون كۆرۈنىدۇ. خىتاينىڭ تەشكىلاتلىرى شپىيون كۆرۈنىدۇ. ئۇنداق ئەمەس. بۇلار گوللاندىيەدە ئەنگە ئالغان قانۇنلۇق تەشكىلات. بىزنىڭكى سىز دېگەندەك سۇبسىدىيەمىزنى بېرىمىز بۇلارغا. بۇلارغا بېرىدىغان پۇللار بار، بۇلارنىڭ پائالىيىتى بار. ئەمما بۇ تەشكىلات يىلدا يا بىر، ئىككى قېتىم پائالىيەت قىلىدۇ. ئىشىكئالدىدا كۆرۈپ تۇرىمەن. ئىككى قېتىمدا بىر چۆگۈن چاينى دەملەپ، بىر بەش-ئالتە گوللاندىيەلىكلەر چاقىرىپ ئەكەپ بىر چاي بېرىدۇ. ئەندىن كېيىن ئۇ يەردە چېيىنى ئىچىپ بولغاندىن كېيىن ئاپىرىپ، ئۇ خىتاي رېستورانلىرىدا مېھمان قىلىدۇ ئۇلارنى. ئەمدى قىلىدىغان پائالىيىتى شۇ. ئەمما ئاشۇنىڭ كىراسى يىللىق، بىر ئايلىق كىراسى 3-4 مىڭ ياۋروغا تۆلەيدۇ شۇ. ئەمما ئاشخانىغىلا قاراپ تۇرغان. بۇنى بىز گوللاندىيە جامائىتىگە ئاڭلىتالمىغان بۇنى. ئاڭلاتساقلا بىزنىڭ شەخسەن بىزنىڭ تەشكىلاتتىكىمۇ گوللاندىيەلەر دەيدۇ، گوللاندىيەلىكلەر دەيدۇ. زەينىدىن، سەن بىراز ھېلىقى ۋەتەندىكى زۇلۇملار چىڭ بولۇپ كېتىپ، بۇ مىللەتكە شۇنچىلىك ئۆچ بولۇپ كېتىپتىكەنسەن. بۇ مىللەتنىڭ ھەر قانداق تەشكىلاتلىرى، ئادەملىرى ساڭا ئاشۇنداق شپىيون كۆرۈندى دەيتتى. خوش. ئەمدى ئاشۇ ئارقىڭىزدىكى ئاشۇ ئىسىملىق بۈگۈنكى كۈندە ئاۋازنى چىقاردى، نەبىجان. ھە، ئاۋازنى چىقاردى. ئۇنىڭ ئارىسىدا دىققەت قىلسىڭىز، 40 يىل، 50 يىل بولغان تەشكىلاتلار باركەن. ھە، خىتاي ئەمدى ھېلىقى تۇڭجەننى ئۇيغۇرچە بىرلەشمە دەمدۇ؟ بىرلىك سەپ. ھە، بىرلىك سەپ. بۇ بىرلىك سەپ قوشۇنىنىڭ ھايۋانلىرى، ئارقىڭىزدىكى ئىسمى بار. شۇ، شۇنداق. ئەمدى قانداق بولدى؟ بۈگۈنكى كۈندە بىر دۆلەت، دېموكرات دۆلەتنىڭ بىر قانۇنىنى سەن خاتا چىقاردىڭ دېدى مانا. نەبىجان. ئەمدى مەن بۇنى شۇ ۋاقتىدا ماڭا شۇ نېگاتىپ جاۋاب بەرگەن قېرىنداش گوللاندىيەلىكلىرىمگە ئەۋەتىپ قويدۇم، كۆرەپ بېقىڭلار ئەمدى مانا. بۇنى پۈتۈنلەي گوللاندىيەچە تەرجىمە قىلىپ. دېمەك، بۇ نەبىجان، بۇ يەردە بىر مەسىلە بار. خىتاي گوللاندىيەدىن چىققان قانۇندىن شۇنداق راھەتسىزلەندى. ئامېرىكا، كانادادىن شۇنداق راھەتسىزلەندى. نەبىجان، ئەمدى قانداق قىلدى؟ 40-50 يىل بېقىۋاتقان شپىيون تەشكىلاتلىرىنىڭ ھەممىنى چىقاردى. يازا خەتنى. چىقار دېدى. خوش، خوش، نەبىجان، مۇھىم مەسىلە ما يەرگە كەلدۇق. بۈگۈنكى كۈندە شى جىنپىڭ دېگەن جاللات ئۆزىنىڭ ھوقۇقىنى ساقلاپ قېلىش، يەنە بىرسى خەلقئارا دۇنياسىغا بۇنداق ئىش قىلمىغانلىقىنى ئىسپاتلايمەن دەپ يالغانلاردا مۇشۇنداق ئويۇننى قىلدى. 40-50 يىل بېسىرىپ، مەخپىي ئىش قىلىۋاتقان تەشكىلاتلىرىنى بۈگۈن سۇنىڭ ئۈستىگىلا چىقاردى. بۇلار چىقىپ ئوچۇق ھالدا سۆزلىدى. دېمەك، بولغىنى بۇ قىرغىنچىلىقنى قوللىدى دېگەن گەپ. بۇنىڭغا ئادۋوكات تۇتۇپ، بۇنى رىتىملىق قىلىدىغان بولساق، بۇلار قانۇن جاۋابكارى بولىدۇ بۇ يەردە. ئەلۋەتتە. چۈنكى بۇ يەردە بىزنىڭكى ئىسپات بېرىۋاتقان ئۆمەر باكالى بار، ئاندىن كېيىن قەلبىنۇر سىڭلىمىز بار. شۇنچىلىك جانلىق بېرىۋاتقان، سۆزلەۋاتقان قېرىنداشلىرىمىز بار. بۇ يەردە ئىسپات بار. ھەر بىرىمىز بۇ ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن، ئۇرۇق-تۇغقانلار بىلەن مۇناسىۋەت قىلالمىغان، ئارىلىق تاشلىنىپ كەتكەن ئىشلار بار. بۇ ئىشلارنىڭ ھەممىسىنى قانۇنغا چىقسا، بۇ تەشكىلاتلار بۇندىن كېيىن گوللاندىيە ھۆكۈمىتىنىڭ ئالدىدا بولدى. ئەمدى مۇشۇنداق بىر شپىيون تەشكىلاتكەن دەيدۇ. خوش، نەبىجان، بۇ يەردە خىتاينى كۆرەپ تۇرۇۋاتىمىز، ئۇكام. جان پاتقاندا ئۆزىنىڭ مىللىتىنى ئاشۇنداق سېتىۋەتتى. شۇنداقما؟ مۇشۇنىڭ ئارىسىدا 100 يىلدىن ئېشىپ قالغان خىتايلار باركەن، مۇشۇ گوللاندىيەدە ياشاۋاتقان، مۇشۇ تەشكىلاتقا ئەزا بولغان. بۇنىڭ تەپسىلاتىنى، ھەممىنى تاپتۇق بۇنى. ئەمما بۇ يەردىكى بىر مەسىلە، ئۆزىنىڭ مىللىتىنىمۇ جان تومۇرغا كەلگەندە سېتىۋەتكەن خىتاي، بۈگۈنكى كۈندە بىزنىڭ ئارىمىزغا تىقىۋەتكەن غالچىلىرىنىمۇ بىر كۈن مۇشۇنداق سېتىۋېتىدۇ. شۇنداق، ھە. ھە. مانا بۇ خائىن جاسۇسنىڭ ئاخىرقى ھاياتى مۇشۇنداق بولىدىغان گەپ. مۇشۇنداق سېتىۋېتىدۇ. خىتاينىڭ مۇشۇ تەشكىلاتلىرى ھازىر ئىشەنمىسىڭىز، مۇشۇنىڭ ئارىسىدا بىراز قورققان خىتايلار ما تەشكىلاتتىن چىقىۋېتىدۇ، نەبىجان. چۈنكى ما دۆلەت، دېموكرات دۆلەت، ما قانۇن دۆلەت، ھە. بۇ قانۇن دۆلەتنىڭ پارلامېنتىدىن ئۆتكەن قانۇنلۇق ئۆتكۈزۈلگەن، بېلەت تاشلىنىپ ئۆتكۈزۈلگەن، ئىرقىي قىرغىنچىلىق دېگەن مۇشۇنداق قانۇننىڭ ئۈستىگە مانا چاپلىشى توغرا ئەمەس. خىتاي قانۇنسىز مىللەت دېسەم، نۇرغۇن جامائەت مېنىڭ بۇ پىكرىمگە تازا ئورتاقلىشىپ كەتمەيدۇ. ۋاي، بىز ئۇقمايدىغان قانۇنلارنى ئۇقىدۇ دەپ. ياق، ياق، نۆل. قانۇندا بۇنداق بولمايدۇ. ئەگەركەندە بىر دۆلەت پارلامېنتىدىن شۇنداق كەسكىن بىر نەرسىنى قانۇن قىلىپ ئۆتكۈزگەن بولسا، مانداق سۆزلىگەنلەر نېمە بولىدۇ؟ شۇ سويقىرىمنىڭكى يېتەكچىلىرى ياكى ئارىلاشقۇچىلىرى شۇ سويقىرىمدا بار جاللات دەيدىغان گەپ مانا. شۇنداق. يان باسقۇچىلار بۇلارمۇ؟ ئەلبەتتە، ئەلبەتتە. ئەلبەتتە، يان باسقۇچىلار. شۇڭا ئەمدى بىز بىلىمىز ئەمدى ھېلىقى خىتاينىڭ ئەلچىخانىلىرىدا چوقۇم بىر جاسۇسلۇق ئورگىنىنىڭ بارلىقىنى، ئانىڭدىكى ئۇلارنىڭ ھېلىقى يوشۇرۇن شەكىلدە شۇ يەردە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلار ئارقىلىق ۋە ياكى باشقا شەكىلدە، بىزنىڭ شىۋېتسىيەدىمۇ خىتاينىڭكىنى ئۈچىنچى ئورۇنغا قويىدۇ جاسۇسلۇق شەكلىدە. ئەمما ئۈچىنچى ئورۇنغا قويغاندا خىتاينى نېمىدە جاسۇسلۇق شەكلىدە قىلىدۇ دېسىڭىز، پەن تېخنىكا ۋە باشقا سودا ئۇچۇرلىرىنى ئوغرىلاشقا مانىڭدا جاسۇسلۇق نېمىسى تەشكىللەيدۇ دەيدۇ. ئەمما بۈگۈنكى كۈنگە كەلگەندە شىۋېتسىيەدىمۇ بار مۇشۇنىڭغا ئوخشاش ئاممىۋى تەشكىلاتلىرى. بۇ تەشكىلاتنىڭمۇ سىز دېگەندەك ھەممىسى خىتايلار تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان، خۇددى ئابايام سىز بىرلىك سەپ بۆلۈمى دېدىڭىز. بىرلىك سەپ بۆلۈمىنىڭ ماۋۇ ياۋروپادىكى ئىش بېجىرىش ئورۇنلىرى. ئىشخانىلىرى. تارماق ئىشخانىلىرى دېدىڭ، ھە؟ يەس. بۇلارنىڭمۇ ھەممىسىدە ئاشۇنداق ئۆزىنىڭ ئاشۇ ۋەتىنى ئۈچۈن، خىتاي ئۈچۈن جاسۇسلۇق قىلىدىغان، ئانىڭدىن كېيىن ھازىرقىدەك مۇشۇنداق مۇھىم قارارنى يەرگە كەلگەندە، سىز دېدىڭىز، ئۆزىنى ئاشكارىلاپ ئوتتۇرىغا، ئۆزىنى ئاشكارىلاپ ئوتتۇرىغا چىققىنى ھەم ياخشى بولدى، ھەم نېمە دېگەندە، بۇلارنىڭ بىر يۈزى، بۇلارنىڭ چوقۇم بېرىۋاتقان ئىقتىسادىي مەنبەسى توختىتىلىشى كېرەك. بۇنى چوقۇم بىز، سىزمۇ دەۋاتىسىز، بىر يول مېڭىۋاتىمىز دەپ. بۇلارنىڭ نېمىسىنى كېسىش كېرەك. بۇلارنىڭ ھېلىقى، ھەتتاكى سىز دېدىڭىزغۇ، ئەمدى قانۇن دۆلەتتە بۇنىڭغا كىم ئەزا، قانچىلىك ئەزاسى بار، ئۇنى چوقۇم تەكشۈرۈش ئېلىپ بېرىش مۇمكىن. ئەلبەتتە، ئەلبەتتە. نېمە دېگەندە، بۇمۇ خىتاينىڭ يانداشلىرى. ھە، سىز دېگەندەك تېررورچىغا ھەمنەپەس بولغۇچىلار دەيمىز. مەسىلەن، مۇشۇ ياۋروپادا، مەسىلەن، ئامېرىكا، ئەنگلىيە، پۈتۈن نېمىدە مۇشۇ دېموكراتچى خىتايلار دەيمىز، فالۇنگوڭچىلار دەيمىز، ناھايىتى جىق. بۇلارنىڭكى شىنتاڭراندىن بىر ئىككى قېتىممۇ ئاغزى ئالغىنىنى بىلىمەن، شەرقىي تۈركىستاندا قىرغىنچىلىق. شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنىمۇ ئالمايدۇ بۇلار. قىرغىنچىلىق بولاۋاتقانلىقىنى، ئەزا ئەمگەك كۈچى بارلىقىنى دېدى، لېكىن مۇنداق كۈن تەرتىپكە ئەكېلىش ئەمەس. ھەتتاكى مۇشۇ سىياسىي پائالىيەتچىلىرىنىڭمۇ ھېلىقى ئېنىق ئاشكارا شەكىلدە ئەمەس، شۇ بولاۋاتىدۇ دېگەن مىكى-مىكى شەكىلدە ئوتتۇرىغا چىقىۋاتقانلىقىنى بىلىۋاتىمىز. بۈگۈنكىدەك ئاشۇ يەردىكىمۇ ئۆزىنىڭ خىتايلىرىنىڭ قىلىۋاتقانلىقىنى راست مۇشۇنداق قىلىۋاتىدۇ دەپ ئوتتۇرىغا چىقالىغان خىتايلار بارماقتا يا سانالايمىز، يا بارماق توشىدۇ، توشمايدۇ. دېمەك، بۇلارنىڭمۇ ھېلىقى ھەر قانداق، مەيلى دېموكراتچىسى بولسۇن، مەيلى كوممۇنىست بولسۇن، مەيلى گومىندىڭچى بولسۇن، ھەر قاندىقىنىڭ ئۆزىنىڭ خىتاي مىللەتچىلىكى تەرىپىدىن بىزگە مۇئامىلە قىلىدىغانلىقىنى ئۇنتۇماسلىقىمىز كېرەككەن دېمەكچى ئاكام بۇ نېمىدە. شۇ نەبىجان، ھازىر مانداق گەپ ئۇكام. خىتاي مەيلى ئامېرىكىدا تۇغۇلۇپ 100 يىل ياشاپ كەتسۇن. خوش. خىتاي يەھۇدىي خىرىستىيان بولۇپ 100 يىل ياشاپ كەتسۇن. ئاۋۇ تومۇرىدىكى قان يەنە خىتاينىڭ قېنى ئۇكام. سوغۇق قان، ئۇنىڭ بۇزۇق قان ئوڭشالمايدۇ. بىزنىڭ نۇرغۇن ئادەملىرىمىز بەلكى بەزى خىتايلارنىڭ ھېسسىياتلىق گەپلىرىدىن بىراز ھېلىقى ئۈلگە ئېلىپ، ھاياجانلىنىپ كېتىدۇ. ھاياجانلىنىپ كېتىدۇ. ئۇنداق قىلمايلىچۇ، ئۇنداق قىلمايلى. چۈنكى بىزنىڭ داۋالىرىمىز بەك چوڭ داۋا بۇ. گوۋۇڭگۇي دېگەن خىتايمۇ، خىتاينى پاش قىلىپ قويدى، ئاشۇنىڭغا تاس قالدۇق ئەمەسمۇ؟ بىرەر يىل ئاشۇنىڭ كەينى ئارقىدا خەۋەرلىرىنى ئاڭلاپ يۈرۈپ، ۋاقىتنى ئىسراپ قىلغان ئادەمنى كۆردۇق. يا، ئەمدى ئەلبەتتە، بۇ يەردە ئۇنىڭكىنى ئاڭلاش كېرەك. ئۇنىڭكىنى ئاڭلىغان چاغدا مۇشۇ خىتاي دېموكراتچى بولسۇن، فالۇنگوڭ، ھەر قانداقسىنىڭكىنى ئاڭلاش كېرەك. ئاڭلىغان چاغدا ئۇنى ئۆرۈپ چۈشىنىش كېرەك. خىتاينىڭكى ھەر قانداق، مەيلى خىتاي دۆلەت ئىچىدىكى سىياسەت بولسۇن، چەت ئەلدىكى دېموكرات مىڭيۈن خىتايلىرى بولسۇن، بۇلارنىڭ گېپىنى چوقۇم ئۆرۈپ ئاڭلاڭ، جېنىم ئۇكام. شۇنداق. بۇ راست گەپ قىلمايدۇ. چۈنكى سىز دەۋاتىسىز، ئىرقىي قىرغىنچىلىق بولدى شەرقىي تۈركىستاندا دېگەن ۋاقتىمىزدا، خىتايلار شىنجاڭدا ئىرقىي قىرغىنچىلىق بولدى دېدى. سىز چۈشىنىۋاتىسىز؟ ھە. ھە، بەزىلىرى ئېسىدە يوق، تېخى دۇڭتۇئارچىسىتەن دېگەننىمۇ قالايمىقان دەيدۇ. ھېلىقى ئادەمنى زاڭلىق قىلغاندەكچۇ، ھېلىقى تىلى كەلمىگەندەك. قارىسىڭىز، ناھايىتى سىياسەتچى، تىلى ناھايىتى ياخشى، باشقا ئىنگلىزچە، باشقا تىللىرى شۇنچىلىك ياخشى. ئەمما خىتايچىدا بىزنىڭ دۆلەت ئاتالغىنىمىدى مايماق دەيدىچۇ، ئاگۇيلا. ھېلىقى ئىچىدىن چىقمايدۇ. خىتاينىڭ، نەبىجان، مەن سىزگە دەي، مەيلى دېموكرات فالۇنگوڭ بولسۇن، مەيلى تەيۋىنىست بولسۇن، گاڭكىنىست بولسۇن، نە بولسۇن، بۇلار كوممۇنىست خىتاينىڭ ئاش پارچىلانماي تۇرۇپ شۇ ھوقۇقنى بىزگە بېرىۋەتسەلا دەيدىغان تەلىپى بار ئۇكام. بۇ يەردە ما شەرقىي تۈركىستان، ما تىبەت، ما موڭغۇل مۇستەقىلىمىز دەيدىغان خىتاي بارغۇ. يوق. سىز ئويلاڭ، نەبىجان ئۇكام، بۇ دۇنيادا ئۇنداق خىتاي تېخى تۇغۇلمىدى ھەم تۇغۇلمايدۇ. بۇ مىللەتتىن ئۇنداق نەرسە چىقمايدۇ، نەبىجان. چۈنكى بۇ بىر بۇزۇلغان بىر مىللەت. توغرا دەيسىز. ھېلىقى قان ئىدىيوت دەپ تىللايمىز، مانا ناھايىتى ئەسكى تىل بۇ. ئاشۇنداق بولۇپ كەتكەن مىللەت. شۇڭا بۇ مىللەتنى قانداق قىلىمىز؟ بۇ مىللەتكە چۈشەندۈرۈشنىڭ ئورنى يوق. ئەگەر چۈشەندۈرگەن بولساق، بىزنىڭ ئامېرىكىدا بىزنىڭ دوستىمىز دىلشات يېزىۋاتىدۇ خىتايچە ماقالىلەرنى. بىزنىڭ شەرقىي تۈركىستاندا بولاۋاتقان زۇلۇمنى نۇرغۇنلىغان بىزنىڭ خىتايچە ئۇقىدىغان زىيالىيلىرىمىز يېزىپ تۆكۈۋېتىپ بارىدۇ. تەسىر قىلمايدۇ، جېنىم ئۇكام نەبىجان، تەسىر قىلمايدۇ. ما مىللەتكە ئۆدەك سۇ يۇقمىغاندەك يۇقمايدۇ. چۈنكى بۇنداق بىر مىللەت ئەمەس، چۇ ئۇكام بۇ. شۇ بۇلار بىلەن ھېلىقى مۇناسىۋەت قىلغان چاغدىمۇ، مۇناسىۋەت قىلماي، ماڭا نېرى دەيدىغان گەپ يوق. مۇناسىۋەت قىلىدىغان ئىش بولسا، مەكە، شەرقىي تۈركىستاننى سەن خىتايچە بولسىمۇ تولۇق دەپ باق. سەن بىلەن مەن سۆزلىشىمەن. سەن بىلەن بىر ئىش بىرلىك قىلسام مەسىلە يوق. ئەمما سەن خىتايچە 东土耳其斯坦 دېگەننى تولۇق دەپ باقە قېنى. ئەڭ ئاددىي تەلەپ مۇشۇ. ھە، سەن باشقا نېمە دېمەي، مېنىڭ مۇستەقىللىقىمنى ئۆزۈم قىلىمەن، سەن قىلىپ بەرمەيسەن. ئەمما سەن مېنىڭ شۇ دۆلىتىمنىڭ نامىنى تولۇق ئاتاشنى ئۆگەن. مەسىلە يوق. ھە، چۈنكى نۇرغۇن سىياسىي سەھنىلەردە، سىياسىي يەرلەردە بىللە بولۇپ قالىمىز بۇلار بىلەن. ھە، چۈنكى ئاۋروپالىقلاردا ھەممە خىتاي ئەسكى ئەمەس دەيدىغان بىر ئۇقۇم بار بۇلاردا. ئەمما بىزدە ھەممە خىتاي ئەسكى دېگەن ئۇقۇم بار. چۈنكى ئاۋروپالىقلار بىزنىڭ ۋەتەندە ياشاپ باقمىدى. بۇلار ئۇقمايدۇ بۇ مىللەتنىڭ قانچىلىك نىجىسلىقىنى. بىز ئۇقىمىز، نەبىجان. شۇڭا ئاۋروپالىقلار بەزى يىغىنغا مېنى ياكى بىرسىنى چاقىرغان بولسا، فالۇنگاڭ، دېموكرات، خىتاينىمۇ يىغىپ ئەكىرىپ قويىدۇ. ئولتۇرىمىز يەنە ئۇ يەردە. ئەمما سۆز بىرلىك قىلسا، ئاشۇنداق ئاغزىغا كەلمىگەن سۆزنى قىلسىلا، ماڭا نېرى كېتە دەپلا سىلكىيدىغان گەپ ئۇنى. ئەمما سىلكىسىڭىزمۇ ئۆزىڭىز ئۇقىسىز. بىز كىچىكىمىزدىن تارتىپ سىلكىپ كەلگەن بۇ خىتاينى. ئەمما يۈزى قېلىن بولىدىكەن. چۇ، بۇنى ياراتقۇچى قانداق ياراتتى؟ مەن ھازىر شۇنچىلىك ئويلىنىپ كېتىمەن. يا ئادەم دېگەننى يۈزى قېلىن ياراتسا، بۇنداقمۇ يۈزى قېلىن؟ يا بۇ مەخلۇققۇ بۇ، بۇ ئادەم ئەمەسقۇ، بۇ نىجىسلار. بۇ قانداق بولۇپ ئادەم بولۇپ قالغاندا بۇ گۇينىڭ بالىلىرى دەيسىز-دە. شۇنداق. شۇ ئابدۇقادىر ئاكام دەيدۇ ئەمەسمۇ، خىتاينى ئادەم دېگەننىڭ ئۆزى ئادەم ئەمەس دەپچۇ. يا شۇ دەيمەن ئۇكام، سىز بەزى نەرسىلەرنى مانا شۇ ئارقىڭىزغا 50 نەچچىنى تىزىپسىز، جېنىم ئۇكام نەبىجان. مۇشۇ 50 نەچچىنى بىز ئالاقىدار ئورۇنلارغا بەردۇق. گوللاندىيەدىكىلەر بىر مەسلىھەتلىشىلى، بىر بۇ ئىشنى بىر كونكرېت. ئەمما قانۇن ئۆتۈپ بولدى. ماۋۇ كەلگۈسىدىكى شەرقىي تۈركىستاندىكى ئۆلگەن ھەر قانداق بىر ئۇيغۇرىمىزنىڭكى ئۆتەگۈچىلىرى، ما ئارقىڭىزدىكى ما ئىسمى بار گۇيلار. بۇلار مانا دەۋاتقان گەپ خىتاي. ئاددىيلا ئاشكارا قىلىۋېتىدۇ. خىتايچۇ؟ كارى يوق. سىز ئۇنىڭغا غالچىلىق قىلىپ بېرىڭ ياكى كۆتەمچىلىك قىلىپ بېرىڭ. ئاخىرى كەلگەندە سىزنى مۇشۇنداق يوغان داسكىغا يېزىپ چاپلاپ قويىدۇ. مانا. بۇ يەردە بۇ خىتايمۇ ئۆزىنىڭ كوممۇنىست پارتىيىسىنىڭكى تەمىنى تېتىدى. ھەقىقەتەن كوممۇنىست پارتىيىسى ئىكەن، دېدى بۇ خىتايلارمۇ. ئەمما بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئارىسىدىمۇ بەزى ئېزىپ-تېزىپ كوممۇنىست پارتىيىسى بولۇپ كەتكەن نومۇسسىزلارغىمۇ ما ئارقىڭىزدىكى خەت گۇۋاھلىق بولۇپ قالسۇن دەيمەن-دە، كەلگۈسىدە مۇشۇنداق قىلىپ قويىدۇ. شۇنداق، بەزى ئادەملەر بىز ئىقتىسادىي جەھەتتىن پايدىلىنىۋالدۇققۇ ياكى بولمىسا ئۇنىڭ بىلەن مانداق قىلىپ بىز ئۇنىڭغا نېمىسى كىرىپ كەتمەيمىز، شەھىرىمىزنى بېرىۋەتمەيمىز دەيدۇ. ئەمما ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزىدىمۇ مەلۇم مۇددەتتە بېرىۋېتىپ قالىدىغان ياكى بولمىسا خىتاي سىز دېگەندەك ۋاقتى كەلگەندە سېتىۋېتىپ قالىدىغان ئىش چىقىدۇچۇ ئاشۇندىنچۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇ ھازىردىن باشلاپ ھەر ئىش قىلىشتا خىتاي بىلەن ئىش بىرلىك قىلىش سىز دېگەندەك، بۇ ھېلىقى ئېنىق شەكىلدە بىزنى ئېتىراپ قىلالىسا، بىز بىلەن شۇ دېگەن يەردىن چىقالىسا، ئۇنىڭ بىلەن مۇنداق بىر ئۈستەلدە ئولتۇرساق بولىدۇ. ئەگەر ئۇنداق بولماي، ھېلىقانداق شەكىلدە بىزگە كاللا ئىشلىتىمەن، ۋارنوزا قىلىمىز دېسە، ئۇنىڭغا قارىتا بىر ئىش تۇتساق ناھايىتى ياخشى بولىدۇ دەپ قارايمەن. زاتەن خىتاي بىلەن مۇئامىلە قىلغاندا، مەيلى دېموكراتىيە قىلغاندا، ھەر قانداق شەكىلدە، ھېلىقى بىزدە بىر گەپ بارغۇ ئاكا، تۇڭگان بىلەن دوست بولساڭ، پالتا پىچاق قوينۇڭدا بولسۇن دەپچۇ. توغرا، توغرا. خىتاي بىلەن دوست بولساق، ئاتوم بومبىمىز قولىمىزدا. ئۆزگەرتسەك بولامدىكىن ئەمدى. دېمەك، ناھايىتى ياخشى سۆھبەتلەشتۇق ئاكا. دېمەك، ئارقىمىزدىكى بۇ خىتاي تەشكىلاتلىرىنىڭمۇ بىر يۈزىنى كۆرگەندەك بولدۇق. سىلەرنىڭمۇ گوللاندىيەدە ناھايىتى ياخشى پائالىيەتلەرنى قىلىپ، مانا بۈگۈنكىدەك شۇ قارارنىڭ ماقۇللىشىشىغىمۇ ئەشۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭ ناھايىتى چوڭ كۈچ چىقارغانلىقىنى يەنە بىر قېتىم سىزنىڭ ئاغزىڭىزدىن ئاڭلاپ، تېخىمۇ ياخشى نېمە قىلغان بولدۇق. دېمەك، بۇ قارارلارنىڭ مەيلى ئەنگلىيەدە بولسۇن، ياۋروپادا قايسى بىر دۆلەتتە ئۆتۈشىگە يەنە سىزنىڭ قانداق بىر تەۋسىيەلىرىڭىز بار؟ مۇشۇ ياۋروپادا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزغا بۇنى دەپ بولساق، شۇنىڭدىن ئاخىرقى گېپىمىز شۇنى قىلساق سوئالىمىز. بولدى، بولدى ئۇكام. ھازىر مېنىڭ ئەمدى ئاۋروپادىكى باشقا دۆلەتلەردە ياشاۋاتقان قېرىنداشلىرىمدىن دەيدىغىنىم، بۇنى بىزنىڭكى ئۆتمەتىدۇ ياكى ئالانىڭ ئۆتتى، بىز ئارقىدا قېلىپ قالدۇق دەپ بىر چۈشكۈن ھالەت بولمىسۇن، بىرىنچىسى بۇ. بۇ تاق شەرقىي تۈركىستان مۇستەقىل بولغۇچە بىز مۇشۇنداق قانۇنلارنى ئۆتكۈزۈپ، ھەم دۆلىتىمىزنى قولىمىزغا ئالغۇچە ماڭىدىغان يول، بۇ مۇساپە بەك ئۇزۇن. شۇڭا مەن باشقا دۆلەتتىكى قېرىنداشلىرىمدىن ئۈمىدىم، سىلەرنىڭ دۆلەتتە تۇرۇۋاتقان دۆلىتىڭلاردا ئۆتمىگەن بولسىمۇ، ئۇنىڭغا بەك ئۆتمىدىغۇ دەپمۇ ئۆكۈنۈپ كېتىشنىڭ ئورنى يوق. چۈنكى بۇ قانۇن ئاۋروپادىكى قانداق بىر دۆلەتتە ئۆتسە، بۇ باشقا دۆلەتكە بۇ ئۆرنەك بولىدۇ. باشقا دۆلەتمۇ خىتاي بىلەن بولغان بەزى ئالاقىدە بىراز ئۆزىنى چەتكە تارتىدۇ. چۈنكى ئاۋروپا بىرلىكى بۇ يەردە. يەنە بەزى بىر دوستلاردا خاتا چۈشىنىش بار، گوللاندىيە كىچىكلا بىر دۆلەتتە، بۇنىڭ قانۇن ماقۇللىغاندىن ئەنگلىيە، فرانسىيە، گېرمانىيەدەك چوڭ دۆلەتلەردە ئۆتسە بولمامتى دېگەن خاتا چۈشەنچە بار. مەن بۇ يەردە مۇشۇ سىياسەتچىلىرىمىز ياكى مۇشۇنداق گەپ قىلىۋاتقان قېرىنداشلىرىمغا دەي، گوللاندىيەدە سىز، ئاۋروپادا سىز گوللاندىيە كۆزىڭىز كىچىك كۆرۈنگەن بولسا، سىز بىر كىچىك دۆلەت قىلىپ بېقىپ، سىز بىر قانۇن چىقىرىپ بېقىڭ، ئۇنىڭدىن كېيىن كۆرۈنە. بىزنىڭ كىچىك دۆلىتىمىزمۇ يوق، جۈرىمىز ما يەردە. كىچىككىنەم گوللاندىيە شۇ قانۇننى چىقاردى دېگەن گەپ، بىزنى، سىزنى تونۇدى دېگەن گەپ. شۇنداق. دۆلەتنىڭ چوڭ كىچىكى ئەمەس. چوڭ دېسىڭىز، ئامېرىكا چىقاردى، دۇنيانىڭ غوجىسى چىقاردى بۇنى. كانادا چىقاردى. ئەمدى گوللاندىيە سىز كىچىك كۆرۈنگەن بولسا، بۇ خاتا كۆز قارىشىڭىزنى يىغىشتۇرۇۋېلىڭ. بۇنداق بولمايدۇ. قانۇن ئۆتتى. ئاۋروپادىكى پۈتۈن قېرىنداشلىرىم قايتا-قايتا دەيدىغىنى، تىرىشايلى، جامائەت. ئەلۋەتتە. ئۆتمەيدىغان قانۇن يوق. بىزمۇ مۇشۇنداق بىر قانۇن ئۆتۈشىنى، مۇشۇنداق بىر كۈننى 20 يىل ساقلاپتۇق، زېرىكمەپتۇق. سىزمۇ بەلكى زېرىكمەيسىز دەپ ئويلايمەن. شۇڭا مۇشۇ ئاۋروپادىكى، باشقا دۇنيانىڭ باشقا يەرلىرىدە ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بولسا، ئۆزىمىزنىڭ تۇرۇۋاتقان دۆلىتىدە ئۇيغۇرغا ئۇيغۇرنى تەشۋىق قىلمايلى، جامائەت. بەك ئۇزاق يىل تەشۋىق قىلىپ كەتتۇق. بىز ئۇيغۇرغا ئۇيغۇر داۋاسىنى ئاڭلاتمىساقمۇ، ھەر قانداق بىر ئۇيغۇرنىڭ يۈرىكىدە لىق ھېكايە، لىق ئېچىنىشلىق پاجىئە بار. بۇنى ئىمكانىيەت بولسا، بىز يەرلىككە تۇتۇش قىلىنى، بىزنىڭ يەرلىكلەردىن قۇرۇلغان تەشكىلاتلار ئاۋۇسۇن. ئەڭ ئاخىرىدا كۆرگەن قېرىنداشلارغا رەھمەت. رەھمەت سىزگىمۇ ئاكا. ئاللا رازى بولسۇن. قىممەتلىك ۋاقتىڭىزنى ئالدىم. ياق، ئاللا رازى بولسۇن ئۇكام. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت، خوش. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بىز ھازىر كۆرگىنىڭلاردەك گوللاندىيەدىكى سىياسىي پائالىيەتچى زەيدىن تۇرسۇن ئاكىمىز بىلەن ناھايىتى ياخشى سۆھبەتلەرنى ئېلىپ باردۇق. ئەمدى قېرىنداشلىرىم، ئاخىرىدا دەيدىغىنىمىز، ئاخىرىدا زەيدىن ئاكاممۇ دېگەندەك، بۇ ياۋروپادا بولسۇن، مەيلى قايسى دۆلەتتە بولسۇن، ئىرقىي قىرغىنچىلىقنى تونۇتۇش ۋە شۇ پارلامېنتقا ئەكىرىپ، شۇ يەرلىككە بىلدۈرۈش، ھەر يەردە ئۆزىنىڭ تەشكىلاتلىرىمىز ۋە سىياسىي ئاكتىپلىرىمىز ھەر خىل شەكىلدە پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ قانداقتۇر ئامېرىكىنىڭ، كانادانىڭ، گوللاندىيەنىڭ باشلاپ بەرگىنى پۈتۈن ياۋروپا دۆلەتلىرى، ئامېرىكا، ئاۋسترالىيە، ھەممە يەرگە قانۇن ماقۇللىشى مۇمكىن. بۇ پەقەت ۋاقىت مەسىلىسى. يېقىندا ئەنگلىيەدە ئۆتىدىغانلىقىنى ئاڭلىدۇق، ئاۋسترالىيەدە خىزمەت ئىشلەۋاتقانلىقىنى ئاڭلاۋاتىمىز ۋە باشقا دۆلەتلەردىمۇ ھەم شۇنداق. بۇنىڭ ئۈچۈن شۇ يەردىكى قېرىنداشلىرىمىز، گوللاندىيەدىكى قېرىنداشلىرىمىزدىن ياكى ئامېرىكىدىكى قېرىنداشلىرىمىزنىڭ قىلغان مۇشۇ خىزمەتلىرىدىن ئۆرنەك ئېلىپ تۇرۇپ، شۇ يەردىكى تەشكىلاتلار ھەر خىل شەكىلدە ھەمكارلىشىپ تۇرۇپ، بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇپ، ھەر خىل شەكىلدە كۈن تەرتىپكە ئەكەلسە، پارلامېنتقا سۇنسا، پارتىيەلەر ئارقىلىق بۇنى كۈن تەرتىپكە ئەكەلسە ناھايىتى ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. تۈركىيەدىمۇ تۈنۈگۈن ئاڭلىغان شەمشىخان بىلەن ئۆتكۈزگەن سۆھبەتتىمۇ تۈركىيە ھۆكۈمىتىنىڭكى بۇ قارارنى ماقۇللىمايدىغانلىقى توغرىلىق بىر ئۇچۇر بەرگەنتى. گەرچە ئىيى پارتىيە بۇ قارارنى تۈركىيە مەجلىسىگە سۇنغان بولسىمۇ، تۈنۈگۈنكى قاراردا بۇنىڭ رەت قىلىنغانلىقىنى ئاڭلىدۇق. ئابايام دېگىنىمىزدەك، بىز تۈركىيە ھۆكۈمىتىدىن ئاغرىنمايمىز. ئەمما بىز بۇ خىزمەتلەرنى شۇ يەردىكى خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن ياكى تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن قانچىلىك ئورۇندىيالىدۇق، قانچىلىك ئورۇندايمىز، بۇنىڭ توغرىسىدا يەنە قانچىلىك ئىش ھەمكارلىق ئېلىپ بارىمىز، پارتىيەلەر بىلەن قانداق بۇنى يەنە باشقا شەكىلدە سۇنۇشقا تىرىشىمىز، خەلقنى قانداق بۇنىڭغا تەشكىللەيمىز دېگەن نۇقتىلاردا ھەرىكەت ئېلىپ بارساق ناھايىتى ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. شۇڭا قېرىنداشلىرىم، بۇ نەق مەيدان پروگراممىمىز تېخى يېڭى باشلاندى. بەزى بىر سەۋەنلىكلەردىن ھېچبىر خالىي ئەمەس. مەن پەقەتلا ۋاقتىمىز ۋە قارشى تەرەپتىكى مېھمانلىرىمىزنىڭمۇ ۋاقتىغا توغرىلاپ تۇرۇپلا شۇ شەكىلدە بۇنى نەق مەيدان قىلىشقا تىرىشىۋاتىمەن. بەزى بىر كەمچىلىكلەرنىڭ كۆرۈلۈشى نورمال ئەھۋال، سىلەرنىڭ سەمىمىي تەكلىپىڭلارگە ۋە بۇنى قانداق شەكىلدە تېخىمۇ ياخشى ئېلىپ بېرىش ئۈچۈن مەسلىھەت تەكلىپىڭلارگە موھتاجمەن. ئانىڭدىن كېيىن قېرىنداشلىرىمىزنىڭ قانىلىمىزغا ئەزا بولۇشىنى، تارقىتىپ قويۇشىنى سورايمەن. ھەممىڭلارنى جانابى ئاللاغا تاپشۇرۇپ، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.